سڄي ڊيپ سي فشنگ، گهري پاڻين ۾ جيڪا مڇي مري ٿي، جهينگو مري ٿو، سانا مرن ٿا، توهان جي سمنڊ ۾ مرن ٿا. سمنڊ جو حصو توهان جو آهي. ڪنڌڪوٽ مان گئس نڪري ٿي، قادرپور جي علائقي مان گئس نڪري ٿي، ٿاڻي بولا خان ۽ ٿاڻي احمد خان مان پيٽرول نڪري ٿو، خيرپور مان پيٽرول نڪري ٿو. ڪڏهن هن ڏنڊي ڪونڊي سان ڀنگ گهوٽيندڙ سنڌ جي چڱي مڙس چيو آهي ته 70% نوڪريون سنڌين کي ڏيو. واسطو ئي ڪونه اٿن. واسطو ئي ڪونه اٿن ته ان پيڪيج ۾ ڳالهه ڪن ها ته سنڌين کي ڏيو. سنڌي ٻوليء جي ڪا ڳالهه ڪيائون ته پاڪستان هينئر هنن کي موقعو هو. نواز شريف کي پنهنجون شرطون مڃائڻيون هيون. پٺاڻ دوست ذهين هئا، انهن سمجهيو انهن جي مجبوري آهي. چيائون ته جيڪڏهن صوبي جو نالو تبديل نه ڪندؤ اسين صحيح ڪونه ڪنداسين. نواز شريف کي انهن جي آڏو جهڪڻو پيو ۽ ڳالهه مڃڻي پئي. هي جيڪي 50 60 ايم اين اي توبرا پايو، گاڏين مان ڌوڙ اڏايو، مال ٺاهيندا وتن، اڙي غدار ڄٽ ڄٽ جا پٽ، سنڌ لاء ڇو ڪونه ڳالهايو، سنڌي ماڻهو توهان کان سوال پڇن ٿا. ڪجهه نه ڳالهايو. ۽ ايم ڪيو ايم وارا ڀائر انهن کي خبر آهي ته سنڌين کي روزگار ملندو، ڪراچي مان عزيز آباد مان ته گئس ۽ پيٽرول نڪري ڪونه ٿو. ماما جي گهر مزمان، مون کي لهر نه ڪو لوڏو، هنن جي آئي آڱر جدا، گئس ملين ته ملين، عزيز آباد مان ۽ ناظم آباد مان ته گئس ۽ پيٽرول ڪونه ٿي نڪري، هنن جو ڪهڙو واسطو؟ جو ڌوڙ وڃي پائين، ان ضلعي کي نوڪريون ملنديون، اسان کي ڇا ملندو؟ اهي زنده باد زنده باد حيدر عباس رضوي فاروق ستار ٽپا ڏيندا اچن. اڙي اهي ته ٽپا ڏيندا آيا پر جيڪو نويد قمر پٽڪو ٻڌي ڀڳو هو ۽ جيڪو رضا رباني ڀڳو هو اهي جيڪي ويٺا ۽ مرتضيٰ جتوئي ويٺو هو ۽ جيڪو عبدالرزاق فهيم ويٺو هو انهن ڇا پئي ڪيو؟ سنڌي قوم توهان کان سوال ٿي پڇي رزاق فهيم، مرتضيٰ جتوئي، نويد قمر، خورشيد شاهه ۽ رضا رباني ته جواب ڏيو توهان سنڌ لاء ڇا ڳالهايو ۽ ڇا ڪيو؟ ڪجهه وقت اڳ ۾ ڪجهه وقت اڳ ۾ توهان ڏٺو ته سنڌ جي پاڻي لاء ڏينهن ملهايو ويو سڄي سنڌ ۾. مسڪين غريب ماڻهو نڪتا، عوامي تحريڪ نڪتي، ٻيون قومپرست تنظيمون نڪتيون، سڀ نڪتا، پاڻي پئي گهريون. پاڻي ڪنهن کان پئي گهريون؟ مرڪزي حڪومت کان. مرڪزي حڪومت ڪنهن جي؟ پيپلز پارٽي جي. ٻيو ڪنهن کان پئي پاڻي گهريون؟ ارسا کان. ارسا تي مٿان اختيار ڪنهن جو؟ پيپلز پارٽي جو. ٻيو ڪنهن کان پئي گهريائون؟ واپڊا کان. واپڊا جو وفاقي وزير ڪير؟ پيپلز پارٽي جو. ٻيو ڪنهن کان پئي گهريائون؟ پنجاب جي اتحادي حڪومت کان. ان ۾ پاڻيء جو وزير ۽ چڱو مڙس ڪير؟ راجا رياض پيپلز پارٽي جو. هاڻي پيپلز پارٽي پاڻي بند ڪري ڇڏيو. سو پيا پاڻي گهرون ۽ غدار پيپلا وزير ۽ ايم اين اي سي وري اسان سان گڏ ٻڪ گلن جو کڻيو درياء ۾ پيا هارين، درياء کي ڀيٽا پيا ڏين، ادا الله ڪري درياء ۾ پاڻي اچي. وتائي فقير هڪڙو دفعو ڪنهن پاڪ جاء ڏانهن منهن ڪري فارغ پئي ٿيو ته ملو لنگهيو ڏٺئين، فلاڻي جاء ڏانهن منهن ڪري ڪارروائي ۾ لڳو پيو آهي، پٽ تي ويٺو آهي. ملي وري وتائي جي مٿان بيهي ڪارروائي ڪرڻ شروع ڪئي. وتائي ملي ڏانهن نهاري چي، چريا کريا اسين به آهيون، پر هي سئين سڌي ذلالت آهي. چريا کريا اسين به آهيون، سمجهون ٿا. عقل گهٽ اٿئون پر هي پيپلا وڏيرا ۽ پيپلا وزير ۽ ليگلا وزير سي جيئن گل کڻي درياء ۾ ڀيٽا ڏيڻ آيا. ايس ايڇ او ٿاڻي ۾ ماڻهن کي موچڙا هڻندو هجي، ماڻهو اچي دانهون ڪن ته لاڪ اپ ۾ ماڻهو ڪٽجي پيو، ايس ايڇ او وري انهن توهان سان گڏ بيهي رهي چئي لاڪ اپ ۾ تشدد بند ڪريو، لاڪ اپ ۾ تشدد بند ڪريو. اڙي لعنت اٿئي تشدد ڪرين تون پيو بند به تون پيو ڪرائين. ۽ هو جيڪا نواز ليگ ويٺي آهي. وياسين لنڊن جي ڪانفرنس ۾ آل پارٽيز ڪانفرنس ۾ آئون اتي هوس خليل صاحب هو. صوبن کي حق ڏينداسين. صوبن جي لاء اسين ڪس ڪسر کائينداسين ۽ ميان صاحب موٽيو، فلاڻي دهشتگرد تنظيم سان ڪونه ڳالهائينداسين، آيو، هفتي کان پوء عشرت العباد سان ملڻ شهباز شريف پڄي ويو. بلوچستان ۾ تحريڪ هلي، چئون پرڏيهي هٿ آ. پشتون چون نالو رکو، چئي نالو ڪونه رکنداسين. سنڌ گهري پاڻي، چئون پاڻي آئي ڪونهي. ميان نواز شريف ۽ مسلم ليگ ڪيو جي قيادت ۽ نواز ليگ جي قيادت توهان کي ٻڌائي ٿا ڇڏيون، هي ٻي سنڌ اٿو، هي 10 سال اڳ ضياء الحق جي دور واري سنڌ ڪونه اٿو، جنهن ۾ غدار پيپلا ٻرن ۾ لڪي ويا ۽ سنڌي ماڻهو انتظار ۾ ويٺا هئا غدارن جي. هي 46 ڏينهن لانگ مارچ ڪرڻ واري سنڌ آهي. هي اوڻي فيبروري تي سڄي سنڌ کي ڪنڌڪوٽ کان ڪراچي تائين بلاڪ ڪرڻ واري عوامي تحريڪ جي جوڙيل سنڌ آهي. ۽ اها عوامي تحريڪ جي جوڙيل سنڌ، سنڌياڻي تحريڪ جي جوڙيل سنڌ، سنڌي شاگرد تحريڪ ۽ سنڌي هاري تحريڪ جي جوڙيل سنڌ. توهان کان ڀيڪ ڪونه گهرندي، ڪشتو کڻي پنندي ڪونه پاڻي ڏيڻ لاء ته پاڻي ڏيو، ادا مهرباني ڪري پاڻي کوليو، ادا مهرباني ڪري پاڻي کوليو، ادا توهان اسان جا وڏا ڀائر آهيو، ادا اسين سڪي وياسين، ادا اسان وٽ ميتن کي غسل ڏيڻ لاء پاڻي ڪونهي، ادا سمنڊ اسان تي مٿي چڙهي آيو، ادا اسين اچي ۾ جهليا پيا آهيون، زهريلو پاڻي پيا پيون. اهي دانهون ڪري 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 ماڻهو ٿڪجي پيا آهن. ٻطرفو روڊ آهي. ڪراچي ۽ حيدرآباد ويا آهيو ٻطرفا ٽريفڪ آهي. هڪڙي هيڏانهن ايندي پئي آهي ٻي ويندي پئي آهي. مٿان اچي پيو پاڻي. تربيلا ۽ منگلا آهن توهان جي حدن ۾. پاڻي توهين روڪي ڇڏيندؤ. ٺيڪ آهي. بندرگاهه آهي اسان وٽ. 71% گئس آهي سڄي پاڪستان جي اسان وٽ. 57% پيٽرول آهي سڄي پاڪستان جو اسان وٽ. جي پاڻي رڪجندو ته گئس، بندرگاهه ۽ پيٽرول به رڪجي ويندو. اٺن تي هلندؤ، گڏهن تي هلندؤ، سگرين ۾ پنهنجا ٻوڙ رڌي کائيندؤ، جي ڪونه سگهندؤ. تنهن جي ڪري جنهن کي اها غلط فهمي آهي ته سنڌي ماٺ ڪيو پيپلن سان ويٺا هوندا، وڙهندا ڪون. سنڌين ڪڏهن به وڙهڻ کان سواء هٿيار ڦٽو ناهي ڪيو. هزارين سالن جي تاريخ ۾ رنجيت سنگهه جي وقت کان وٺي چوهانن کان وٺي هي جيڪو وٽلو ويٺو آهي، رات وچ ۾ پنجاب جا حڪمران هن پاسي کان هوڏانهن قلابندي هڻندا هئا. سنڌين وڙهڻ کان سواء ڪڏهن به شڪست قبول نه ڪئي آهي. زمانا گواهه آهن، جب ساز سلاسل بجتي ٿي، هم اپني لهو سي سجتي ٿي، وو رسم ابهي تڪ باقي هي، يه ريت ابهي تڪ جاري هي، ڪجهه اهل چشم، ڪجهه اهل هوس، ميخانه گراني آئي ٿي، دهليز ڪو چوم ڪي ڇوڙ گئي، ديکا ڪي يه پٿر ڀاري هي، جب پرچم جان ليڪر نڪلي، هم خاڪ نشين مقتل مقتل، اس وقت سي ليڪر آج تلڪ، جلاد پي هيبت طاري هي، زخمون سي بدن گلزار سهي، پر ان ڪي شڪسته تير گنو، خود ترڪش والي ڪهه دينگي، يه بازي ڪس ني هاري هي. اسان نئين سنڌ پيا جوڙيون، عوامي تحريڪ اسان جي عظيم قائد جي اڳواڻي ۾ هميشه سراج الحق ميمڻ لکيو پليجي صاحب لاء سج سڀاڻي جا ڪري سائي سامي روئي يعني سج سڀاڻي جيڪا ڳالهه ڪندو سامي اهو اڄ پيو سوچي. جڏهن ڀٽي صاحب ۽ مجيب ۾ اختلاف هئا ۽ بنگالين کي ديوار سان لڳايو ويو تڏهن پليجي صاحب سمجهايو هو ته پهرين بنگالين کي اڪيلو ڪري ماريندا ۽ پوء وارو سنڌين جو ايندو. جڏهن سنڌ جي قوم پرستن ان وقت ۾ الطاف حسين کي ٽريننگون پئي ڏنيون، هٿيار هلائڻ پئي سيکاريا، تڏهن اسان چيو پئي ته وڙهن ساڻ لتاڙجن ڪوڙا، هي پاڻ ۾ وڙهي وڙهي پنهنجي بندوقن جو رخ اسان ڏانهن ڪندا. جڏهن ڪالا باغ ڊيم جي. ڪنهن کي سمجهه نه پئي آئي، تڏهن پليجي صاحب ڳالهايو هو ڪالا باغ ڊيم جي خلاف، جڏهن سڄي ملڪ ۾ ماڻهو چوندا ها سنڌياڻي تحريڪ ۽ عوامي تحريڪ چار مايون وٺي پيا ملڪ ۾ مڙئي سيمينار ۽ ڪانفرنسون ڪن، تڏهن پليجي صاحب چيو هو ته سنڌي عورت سنڌ جي قومي جنگ جي صف اول ۾ هوندي ۽ اڄ مرين جون.